مزمل و مدثر محمد، نبی الحرمین محمد، سرور کونین محمد، محبوب رب المشرقین محمد، جد الحسن والحسین محمد، امام القبلتین محمد، شفیع المسلمین محمد، سید العارفین محمد، سید الساجدین محمد، مشعل بزم وفا محمد، واجب ہر عطا محمد، کوہر ارتقا محمد، کوہر انما محمد، سید الاصفیاء محمد، آفتاب ہدا محمد، مہتاب عطا محمد، یاسین و طٰہٰ محمد، رحمت للعالمین محمد، رحمت الصالحین محمد، راحت العاشقین محمد، صاحب قاب قوسین محمد، رسول الثقلین محمد، ناقص دو جہاں محمد، رحمت برسبا محمد، ہادی السجا محمد، فخر کون و مکان محمد، مشفق مہربان محمد، راحت آسیہ محمد، سید و سردار محمد، کافر سالار محمد، مصدر انوار محمد، نور انوار محمد، حبیب کردگار محمد، مقصد کائنات محمد، مقصود کائنات محمد، مرکز کائنات محمد، ہادی کائنات محمد، روح کائنات محمد، طبیب کائنات محمد، حسن کائنات محمد، رونق کائنات محمد، بہار کائنات محمد، فضل موجودات محمد، جمیع الحسنات محمد، جامع البرکات محمد، خیر الانام محمد، سید العرب والعجم محمد، جمیل الشیعہ محمد، تاجدار حرم محمد، چراغ حرم محمد، عادل بیعتی محمد، دعائے خلیل محمد، لطف رب جلیل محمد، صادق و امین محمد، خیر الورا محمد، بدر الدجا محمد، شمس الضحیٰ محمد، احمد مصطفیٰ